هن دڪان تي ته وري ڇا ٿو ملي ڪپڙو آهن هن تي ته. علي آ ڀائو ڇا وٺندؤ ادا هيڏي آ. ابو جتي کپندو آ. اچو اچو آهن اسان وٽ ملي ويندا اچو. دڪان ته ڀلو ٿو لڳيس شل منهنجي پسند جو ڪو جتي هجي. ٿيندو ٿيندو ويو توهان جي پير جو هجي. هائو ڀائو منهنجي پير جو هجي. سٺي شيء وٺندين ني. ظاهر ئي آ. ٺيڪ. استاد جتي اهڙو ڏيکار جو پائڻو به سڄو ڳوٺ ريس ڪري ها. پائي ڏسو پائي ڏسو تمام بهترين شيء اٿو. هي سوڙهو آ استاد. اندر ڪر ني پير پورو ٿي ويندو. ڇا ۾ اندر ڪيان. هلو هلو ٻيو ٿو آ هي ڏسو هيء به نئين ڊزائين آ صفا گرميء جي لاء تمام بهترين چمپل آ. ڪلر به سهڻو اٿو. آهي ته استاد ڀلو پر هي آڱوٺي کي وٺي ٿو نڀاڳو ڪو ٻيو ڏس. هي وٺ هي اوچو ٿي هي چمپل پاڻيء ۾ به پائي مضبوط آ هن کي سلائيء جي ضرورت ناهي. استاد ڇو ڇتو ٿيو آن پاڻيء ۾ وري چمپل ڪيئن پايان ڏسين ٿو پاڻيء ۾ ويندا آهيون ته لٽا ئي لاهي ويندا آهيون وري چمپل سڌو ڪيئن وڃان. هلندو هي پاڻيء جان هي اوچو ٺهيل آ هيڪڙو ترو آ هن ۾ پائيدار آ پاڻيء ۾ هلندو هي بلڪل. هڪڙي تري وارو ڇو ٿو پو ڏين ٻن ترن وارو ڏي ني استاد هي هڪ ترو ته گسي ويندس. هڪ تري وارو ئي هلندو ني پاڻيء ۾ ٻن وارو ائين کلي ويندو ڇني پيندو سلائي ڪرائڻي پوندي هي مضبوط آ هي پائيدار آ. هائو. ها بلڪل. ڀلا ان کان اڃا ڪو چڱو شيء؟ نه نه سٺي شيء آ دلجاء ڪيو صفا هن را وڏيرو ٿو لڳي ڳوٺ جو. پوء هونء ڇا ڀلا اسان ڇا ڪمدار آهيون ڇا؟ ماشاءالله هونء به آهي پر هيء شيء ڀلي ٿي. استاد چڱو ڳالهاء ماڻهو ته چڱو آ ڇو ڇتو ٿيو آن؟ نه نه عزت آهي توهان جي توهان دلجاء ڪيو بس. استاد هڪڙو ڳالهه ته ٻڌ. گهڙيء چوين ٿو هڪ تري وارو، گهڙيء چئين ٿو ٻن ترن وارو، ڀلا ڪو بنا تري وارو آهي جيڪو ڳري ئي نه نڀاڳو. تري سان ته ٺهندا ني، بنا تري جي ڪيئن چمپل ٿيندو، خالي ڪيون ڏيون ڇا پير ۾ ته اهي پاء، چمپل ۾ ترو ته لڳندو ني. هائو. سٺو اٿو وڏيرا، دلجاء ڪيو صفا. وي آء پي چمپل اٿو پيڪ ڪيون. ڏئين گهڻي ٿو؟ هي 15 سئو، صرف 15 سئو بس. الله الله ڪري ڇو نانگ کاڌو ٿي ڇتو ٿيو آن بابوء مهانڊا. الله خير ڪندو خير سان آيا آهيون دعا کپي توهان جي چمپل اوچو ورتو آ تون اوچا اوچا ڪري اصل ئي ڪڍرايو ٿي. استاد ايڏو اوچو ڇا ڀلا ڪهڙو مون کي سيف ۾ وڃي رکڻو آ پائي گهمڻو آ. چمپل ڀلو هوندو ته سڄا ڳوٺ وارا به عزت ڪندئي، ڀلو وڏيري کي چمپل پاتل آ. ڳالهه ڪهڙو ٿو ڪرين استاد، ڇو ڀلا تنهنجي اسان کي نظر ۾ عزت ڪونهي ڇا، ڇو اسان جي عزت ناهي جو ان تنهنجي چمپل جي ڪري اسان جي ڳوٺ ۾ عزت ٿيندو. اجايو خامخواه منهنجو رت گرم نه ڪر. اهو ڀڳل بندوق ڪٽيل ڪارتوس اسان وٽ اڳي ئي گهڻا رلن ٿا ته ڪاٿي هڻي شهيد نه ڪري ڇڏيانء. تو چمپل ڏنو ڏيهه ڏٺو. ڪاوڙ نه ڪر وڏيرا ڀوتار، تون پنهنجي ڳالهه ڪر ته گهڻو ڏيندين. هاڻي ڳالهه ٻڌ، ڳالهه ڪيائين چٽي جنهن ۾ ڀتر نه مٽي، مان کي ڪل اڍائي سئين وارو رٻڙ وارو چمپل کپندو آ. چئين ٿو وڏيرو آن، اچو ڏي، اچو ڏي، اڍائي سئو ۾ چمپل ملندو آ. هيڏي آ ادا فرحان، هيڏي اچو هڪڙو منٽ. هن لڳي ٿو ڀائوء ته کي هوڏو. سڃاڻي ڇڏيو. ٻيرا جي دڪان تي اچيو ته هن کي ٻاهران ئي موٽائي ڇڏجو. چئجوس ته چمپل اسان جي دڪان تي ناهي. دڪان وارو ٿي اچو سائين ماڻهو اچو ٿي ڪاوڙ ڪجهه. ڪاوڙ نه ڪر ڳوٺ جو وڏيرو هوندين ڪاوڙ نه ڪر. اڍائي سئي ۾ چمپل وٺڻ آيو آهيان سامان کڻ. اهڙي. چئين نه سون وسري ويو منهنجو. اهڙي ڪر جو سڀاڻي باهه ٻرندي به ڪوئي ڪم الله اچئي. خير ڪندو الله خير ڪندو. هائو الله ته خير سامان ڪندو. سنڀال سامان چڱو تون سنڀال. شهر ۾ دڪان هلائي ڏيکار ته ڏسنداسين. ها. الله ڀلائي ڪندو الله ڀلائي ڪندو. الائي ڪاڏانهن ڪاڏانهن ڇڙي ٿا اچن اهڙا گراهڪ خبر پئين نٿي. هل هل بابا هل ٻيهر نه ايندو ڪر اسان جي دڪان تي هل هل تون وڃي ليلون جو چمپل پائي ٻن ترن وارو ڳولي ڪري.